माशाअल्लाह भाई यूनस साहब दा साहबजादा कारी मोहम्मद उस्मान तुहाडे सामने तिलावत कलाम पाक पेश करनगे। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वल फज्र व लयालिल अश्र वश्शफ़इ वल वत्र वल लैलि इज़ा यसर। हल फी ज़ालिका क़समुल लिज़ी हिज्र। अलम तर कैफ़ फ़अल रब्बुक बिआदिर मज़ातिल इबाद। अल्लती लम युख़लक़ मिस्लुहा फिल बिलाद। व समूद अल्लज़ीना जाबु الصخر بالواد। وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد। فصب عليهم ربك صوت عذاب إن ربك لبالمرصاد। فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن. وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن. كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما. كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا. وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى. يقول يا ليتني قدمت لحياتي فيومئذ لا يعذب الله العذاب الأكبر إن إلينا
ثم إن علينا حسابهم ثم إن علينا حسابهم فيومئذ لا يعذب الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم يقول يا ليتني قدمت لحياتي فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیروں کو کیوں مانگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیروں کو کیوں مانگنا ہے بندے آج میں تیرا سر ایک ہے اے رب رحمان دا در ایک ہے بندے آج میں تیرا سر ایک ہے اے میرا رحمان دا در ایک ہے آجا مغلا جو کچھ جانا ہے آجا مغلا جو کچھ جانا ہے ہاں تیرا رب کیوں شرمانا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیروں کو کیوں مانگنا ہے اے ہو اللہ دے قرآن چے آیا او بندے آج میں تیرا سر ایک ہے اے رب رحمان دا در ایک ہے آجا منگلا جو کچھ جانا ہے ہاں تیرا رب کیوں شرمانا ہے صدق اللہ